مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الدرس سأقدم لكم الأمر، كيف نأمر شخص ما باستعمال avoir و être. إذن avoir à l'impératif présent يملك في الأمر أي في الحاضر. الأمر في الحاضر أي ليكن لدي. إذن في هذا الدرس سأشرح avoir و être à l'impératif. سنركب جمل باستعمال الأمر، وأيضا ayant ليكن لدينا، ayez ليكن لديكم. إذن سأشرح الأمر في هذا الدرس، وأيضا سنشرح être à l'impératif présent. إذن سنتعلم كيف نستعمل avoir و être عندما نريد أن نتكلم أو أن نكتب. être يكون à l'impératif في الأمر، présent في الحاضر. إذن soit كن، soyons لنكن، soyez كونوا. إذن لاحظوا معي كن لنكن كونوا كلها عبارات الأمر soit soyons soyez. إذن سنركب جمل باستعمال avoir à l'impératif présent و être à l'impératif présent. إذن إذا أردت أن تقول لشخص ما كن شجاعا، كن شجاعا، sois courageux، sois courageux، كن شجاعا، sois courageux، sois كن courageux شجاعا. إذن sois كن courageux شجاعا. إذا أردت أن تقول لشخص ما كن شجاعا ستقول sois courageux. إذن sois هو الفعل être à l'impératif présent أي في الأمر الحاضر. sois الآن، sois courageux، كن شجاعا. إذا أردت أن تقول كونوا شجعان، كونوا شجعان ستقول soyez، soyez courageux، soyez courageux، كونوا شجعان، soyez courageux، كن شجاعا sois courageux، كونوا شجعان soyez courageux. وإذا أردت أن تقول فلنكن شجعان، لنكن شجعان، soyons نحذف EZ ونضع ONS، soyons courageux، soyons courageux. إذا أردت أن تقول كن شجاعا ستقول sois courageux. إذا أردت أن تقول كونوا شجعان ستقول soyez courageux. وإذا أردت أن تقول لنكن شجعان سنقول soyons courageux. مثلا تريد أن تقول كونوا أقوياء للقيام بهذا التمرين، لتقوموا بهذا التمرين، كونوا أقوياء لتقوموا مثلا بهذا التمرين، تمرين رياضي يحتاج إلى القوة. كونوا أقوياء soyez forts pour faire cet exercice. كونوا soyez أقوياء، fort soyez fort pour للقيام، pour faire pour لي faire قيام، إذن للقيام cet exercice بهذا التمرين. إذن soyez ما يهمنا هنا soyez، كونوا فعل أمر، كونوا. أحاول أن أقدم لكم لا conjugaison بكل سهولة. إذن soyez كونوا، soyez كونوا، fort soyez fort كونوا أقوياء soyez fort. يمكن أن نقول أيضا soyons forts فلنكن أقوياء نحن، فلنكن أقوياء soyons forts، soyons forts لنكن أقوياء. إذن قلنا soyez forts كونوا أقوياء، soyons forts فلنكن أقوياء نحن، فلنكن أقوياء. إذن فلنستعمل soyons مثلا لنكن لطيفين مع الكلاب، لنكن لطيفين مع القطط، لنكن لطيفين مع المتشردين مثلا. Soyons gentils
avec les chiens. Soyons gentils avec les chiens. Soyons gentils avec les chiens. لنكن لطيفين مع الكلاب. Soyons gentils avec les chiens. لنكن لطيفين مع الكلاب. Soyons gentils. Soyons gentils avec les chiens. Soyons gentils avec les chiens. ما يهمنا هنا soyons وهو فعل أمر. لنكن gentils أي لطيفين. Soyons gentils avec les chiens. Avec les chiens مع الكلاب. Soyons gentils avec les chiens. لنكن لطيفين مع الكلاب. يمكن أيضا أن أقول soyez gentils avec les chiens. Soyez gentils avec les chiens. كونوا لطفاء مع الكلاب. كونوا soyez gentils. كونوا لطفاء. Soyez gentils. Sois gentil. كن لطيفا. Sois gentil. كن لطيفا. Sois gentil avec les chiens. Sois gentil avec les chiens. إذا الأمر باستعمال الفعل être هو بسيط جدا. نقول sois, soyons, soyez. إذا sois, كن, sois, كن. Soyons, لنكن. Soyons, لنكن. Soyez, كونوا عفوا. كونوا, soyez, كونوا. إذا sois, كن. Soyons, لنكن. Soyez, كونوا. إذا هنا أتكلم معك أنت في سوا. وسويون أتكلم معنا نحن. نحن أتكلم معنا نحن. وسوي أتكلم معكم أنتم. الآن سأمر إلى avoir. أي de bons résultats à l'école. أي de bons résultats à l'école. لتكن لديك نتائج جيدة في المدرسة. إذن أي de bons résultats à l'école. لتكن لديك نتائج جيدة في المدرسة. إذن أي لتكن لديك. أي لتكن لديك de bons résultats نتائج جيدة. de bons résultats نتائج جيدة à l'école في المدرسة. إذن أي de bons résultats à l'école. يمكن أيضا أن نقول لتكن لدينا. تكلمت هنا لتكن لديك. أي لتكن لديك. إذا أردت أن أقول لتكن لدينا. لتكن لدينا سأقول ayons de bons résultats à l'école. Ayons de bons résultats à l'école. Ayons de bons résultats à l'école. لتكن لدينا. ayons لتكن لدينا. إذن ayons de bons résultats à l'école. يمكن أيضا أن نقول لتكن لديكم. لتكن لديكم. نضيف EZ نحذف ONS ونضيف EZ. ayez de bons résultats à l'école. ayez de bons résultats à l'école. لتكن لديكم نتائج جيدة في المدرسة. ayez de bons résultats à l'école. إذا قلنا ayez de bons résultats à l'école. لتكن لديكم نتائج جيدة في المدرسة. ayons de bons résultats à l'école. لتكن لديكم نتائج جيدة في المدرسة. أي de bons résultats à l'école. لتكن لديك نتائج جيدة في المدرسة. الآن سأتكلم مثلا عن لتكن لدينا الإرادة. ayons de la volonté. ayons de la volonté. ayons de la volonté. لتكن لدينا الإرادة. ayons de la volonté. لتكن لدينا الإرادة. إذن ayons لتكن لدينا. ayons لتكن لدينا de la volonté الإرادة. de la volonté الإرادة. ayons de la volonté لتكن لدينا الإرادة. ayons de la volonté لتكن لدينا الإرادة. la volonté الإرادة. يمكن أيضا أن أقول ayez de la volonté. ayez de la volonté أضفنا EZ
تعني لتكن لديكم أي de la volonté لتكن لديكم الإرادة أي de la volonté أي de la volonté لتكن لديكم الإرادة أي de la volonté لتكن لديكم الإرادة أي de la volonté أي de la volonté لتكن لديك الإرادة أي de la volonté لتكن لديك الإرادة. يمكن أيضا أن نستعمل النفي ونقول مثلا n'aie pas peur des étrangers n'aie pas peur des étrangers n'aie pas peur des étrangers لا تخف من الغرباء. والترجمة الحرفية تعني لا يكن لديك خوف من الغرباء لا يكن لديك خوف من الغرباء. إذن أمر لا يكن لديك خوف من الغرباء، ولكن في اللغة العربية لا نقول لا يكن لديك خوف من الغرباء، نقول لا تخف من الغرباء. إذن أي بين ne ou pas. N'aie pas peur des étrangers. N'aie pas peur des étrangers. إذن يمكن أن نقول n'ayons pas peur des étrangers لا يكون لدينا خوف من الغرباء أو لا نخاف من الغرباء. يعني أمر نأمر نحن أنا ومن معي مثلا لن نخاف من الغرباء يعني n'ayons pas peur des étrangers. يمكن أن نقول لا تخافوا من الغرباء لا تخافوا أنتم. n'ayez pas peur des étrangers لا تخافوا من الغرباء. n'ayez pas peur des étrangers أنتم لا تخافوا من الغرباء. n'ayez pas peur des étrangers. هنا تكلمنا عن avoir في النفي الأمر والنفي، استعمل ne pas للنفي وأي للأمر. ayez peur des étrangers. إذا قلنا ayez peur des étrangers نحن نقول خافوا من الغرباء. ayez peur des étrangers فليكن لديكم خوف من الغرباء أو خافوا من الغرباء. ayez peur des étrangers. وإذا قلنا n'ayez pas peur des étrangers لا تخافوا من الغرباء. n'ayez pas peur des étrangers لا تخافوا من الغرباء. الآن سأمر إلى être. مثلا ne sois pas égoïste. ne sois pas égoïste لا تكن أنانيا. ne sois pas égoïste لا تكن أنانيا. ne sois pas soit تكن. إذا قلنا سوا لوحدها نقول كن سوا كن. وإذا أضفنا لها ne pas تصبح لا و égoïste أي أنانيا. égoïste أناني. إذا ne sois pas égoïste لا تكن أنانيا. ne sois pas égoïste. ولكن إذا أردت أن أقول لك كن أنانيا سأقول sois égoïste. sois égoïste. كن أنانيا égoïste أنانيا sois égoïste. وإذا أردت أن أقول لا تكونوا أنانيين ne إذن أضفنا ne pas لا ne soyez pas égoïste. لا تكونوا أنانيين ne soyez pas égoïste. ne soyez pas égoïste لا تكونوا أنانيين. ويمكن أيضا نقول لا نكون أنانيين سأقول ne soyons pas égoïstes. لا نكون أنانيين ne soyons pas égoïstes. إذا حذفت ne pas تصبح فلنكن أنانيين أو لنكن أنانيين soyons égoïstes لنكن أنانيين. وإذا أضفت EZ soyez égoïstes أي لتكونوا أنانيين. soyez égoïstes لتكونوا أنانيين. وإذا أضفت ne pas تصبح لا تكونوا أنانيين ne soyez pas égoïstes. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم. وشكرا لكم.